अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। ये आयात तमत्तु जो हैं ये ख़ास तौर पे उन लोगों के लिए हैं जो बहुत ज़्यादा वसवसा और दीनी मामलात और अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुताल्लिक़ मुख्तलिफ़ वसवसे और मुख्तलिफ़ ख़यालात की बीमारी का शिकार हैं। जैसा कि हमने इससे पहले एक OCD एक बीमारी जो है वो उसको ज़िक्र किया था, जिसमें दीनी रुझान और ऐसे मामलात के ऊपर लोगों को बहुत सारी तकलीफ़ होती है। तो ये आयात वो ज़रूर सुने और दिन में कम से कम 3 मरतबा सुने, फ़जर, ज़ुहर और मगरिब, इन 3 नमाज़ों के बाद इन आयात को सुने। बिइज़्निल्लाह अल्लाह के फ़ज़ल व करम से इंशाअल्लाह ये उनकी बीमारी ख़त्म हो जाएगी। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अन्अमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ज़ालिक मताउल हयातिद दुनिया वल्लाहु इंदहु हुस्नुल मआब। मताउन क़लील थुम्मा मअवाहुम जहन्नम व बि'सल मिहाद। फमस्तमतअतुम बिही मिनहुन्न फआतूहुन्न उजूरहुन्न फरीज़ह क़ुल मताउद दुनिया क़लील वल्लाहु खैरुल लिमन इत्तक़ा वला तुज़लमून फतीला। वयौम यहशुरुहुम जमीआ या मअशरल जिन्न क़द इस्तक्थरतुम मिनल इंस वक़ाल औलियाउहुम मिनल इंस रब्बना इस्तमतअ बअदुना बिबअद वबलगना अजलना الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. بسم الله الرحمن الرحيم. فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون. متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يبسط الرزق لمن يشاء ويقدر
وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل تمتعوا فإن مصيركم إلى النار. قل تمتعوا فإن مصيركم إلى النار. قل تمتعوا فإن مصيركم إلى النار. ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. فعقروها فقال تمتعوا في داركم ثلاثة أيام ذلك وعد غير مكذوب. أعوذ بالله من الشيطان الرجيم. وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون. لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين. متاع قليل ولهم عذاب أليم. متاع قليل ولهم عذاب أليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفرأيت إن متعناهم سنين ثم جاءهم ما كانوا يمتعون ما أغنى عنهم ما كانوا يمتعون. أفمن وعدناه وعدا حسنا فهو لاقيه كمن متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين ليكفروا بما آتيناهم وليتمتعوا فسوف يعلمون. نمتعهم قليلا ثم نضطرهم إلى عذاب غليظ. قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار. قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار. يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار. يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار. يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار. ويوم يعرض الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها فاليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق
وبما كنتم تفسقون والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم بسم الله الرحمن الرحيم كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم. لا بأس عليك طهور إن شاء الله، لا بأس عليك طهور إن شاء الله بإذن الله تعالى. فجزاكم الله خير، والسلام عليكم ورحمة الله وبركاته.